سبسڪرائيب ڪيو گهنٽي جي بٽڻ کي دٻايو. عوام کي وڏو تحفظ ملي ويو، وڏو فائدو. هي عوام لاء سٺو ڪم آ. اهو عوام لاء سٺائي آ، چڱائي آ اها عوام جي لاء. عوام جي خدمت ٿا ڪن. سڄو محلو ٿو ٻڏي ۽ نالو ٿي وڃي وري اسڪيم ايندي معنيٰ ٺهي به ويندو تڪليف ٿيندي نه معنيٰ هاڻي عيد تائين. ڪائي لڳي پئي آ اسان سان نا انصافي آ هاڻي ٻچن جي روزي ڪيون اسان ڇا ڪيون. پنهنجي دڪان تي ويهي ڪيو نه. دڪانداري سائين بجلي آهي ڪونه سڄو ماحول ڊانوان ڊول لڳو پيو آ. ڪهڙي عوام جي شڪايت وئي آ ڇا جنهن جي ڪري ڊرن ٿا. سائين ڪا شڪايت نه وئي آ عوام جي. اڇا. باقي هاڻي اسان ته هاڻي ڏسو ٿا ڪيڏي مهنگائي لڳي پئي آ هن مهنگائي جي دور ۾ اسان جي روزي به ڪونهي پوء به هي اسان سان ناجائزي آ ڄڻ. هنن سان ۽ پاڻي هلي ٿو پيو. جيڪو ڊهندو هي نالو ان سان توهان کي ڪيتري تڪليف ايندي. ڌنڌي تي اثر فل ٿي ويندو. رمضان جو مهينو لڳو پيو روزا لڳا پيا آهن اسان کي روزا لڳا پيا آهن ان ۾ ڊرائي ٿي هلي پئي. توهان جو مطالبو هاڻي. اسان جو مطالبو ته عيد کان پوء اهو پوء به ڪم ٿئي ها يا نوٽيس ڏنو وڃي ها اسان کي بغير نوٽيس جي اهو ڪم هلي ٿو. ڇا توهان کي نوٽيس نه مليو؟ نه ڪجهه به نه مليو آهي. پاڻي جيڪو آ جهليل به آ نئين درياء جو پاڻي صحيح نموني وهي ٿو پوء به هي ڀڃڻ جا جان ٿا ڪن مهرباني ڪري ڊي سي صاحب اپيل ٿا ڪيون ته نه ڊاهيو وڃي. اڇا هن جيڪو نالو ٺهيل آهي ان جي ڪري ڪنهن عوام کي تڪليف آهي ڇا؟ ڪنهن به ڪنهن کي به تڪليف ناهي دڪاندار وارا ويچارا ڇا ڪن روزي روزگار ڪن ٿا. مهرباني ڪري ان کي چيو وڃي ڊي سي صاحب کي ته نه ڊاهيو وڃي. اڇا هي جيڪو معنيٰ صفائي وغيره اها نه ٿي ٿئي ڇا هن جي؟ صفائي سائين مهيني ۾ هڪ دفعو ٿئي ٿي مهيني ۾ هڪ دفعو هفتي هفتي ۾ هڪ دفعو صفائي ٿئي ته اڃا اهو اڃا صفائي بلڪل ڪنهن تڪليف نه ايندي. هي جو نالا ٺاهيندا ته توهان کي ڪيتري تڪليف ايندي؟ سائين اسان کي ڍار تڪليف ايندي ماڻهن کي ڍار ايندي ٽريفڪ وارن کي ڍار ايندي مهرباني ڪري اسان چئون ٿا ڊي سي صاحب وري وري بار بار چئون ٿا غريب آهيون روزي ڪنهن جو اسان کي روزي ڪيو. ته توهان انڪروچمينٽ ۾ آهيو. جي ها. هي جيڪي توهان کي نوٽيس هنن دڪاندار چون ٿا ته نه مليو آهي ۽ اوچتو جيڪو آهي توهان ڪارروائي ٿا ڪيو. نوٽيس سر اسان بار بار ڏنو آهي ٽي نوٽيس ڏئي چڪا آهيون هتي اسان جو ميونسپل جو ڊرينيج جو نالو آهي جيڪو هنن دڪاندارن بند ڪري ڇڏيو آهي اهو اسان پنهنجو ڊرينيج نالو کولڻ لاء. توهان انڪروچمينٽ ۾ ڇا آهيو توهان جو نالو ڇا آهي؟ منهنجو معظم علي نالو آهي انڪروچمينٽ ۾ مان انچارج آهيان. اڇا هي چون ٿا نوٽيس نه مليو آهي اسان کي. نوٽيس سر ڏئي آيا آهيون توهان آفيس اچو توهان کي ڪاپي ڏيکاريون ٿا. رسيو ڪرڻ جي ڪاپي اسان وٽ پئي آهي. اچا هي ڊرائين اٿو اڄ معنيٰ. ها. ڏسندا رهو منهنجي سنڌ.